حضرت سچل سرمست رحمة الله عليه فرمائي ٿو، ڪو صورت ۾ انسان چوي، ڪو شر ڀريو شيطان چوي، ڪو بزرگ ڪو مستان چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان. ڪو مومن چوي، ڪو ڪافر چوي، ڪو جاهل نالو ظاهر چوي، ڪو ساحر چوي، ڪو شاعر چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان. ڪو رنگ ڪوئي بي رنگ چوي، ڪوئي مستو مست ملنگ چوي، ڪوئي ننگي ڪوئي بي ننگ چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان. ڪو سست چوي، ڪو چست چوي، ڪو راهه تي دين درست چوي، ڪو عاشق روز الست چوي، ڪو شڪ چوي، ناحق چوي، ڪو بات اها برحق چوي، مون کي مرشد عبدالحق چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان. ڪو ملا چوي، ڪو قاضي چوي، ڪو مفتي چوي، ڪو غازي چوي، ڪو روزيدار نمازي چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان. ڪو خاص چوي، ڪو عام چوي، ڪو پختو چوي، ڪو خام چوي، ڪو سچو سچو نام چوي، آئون جو ئي آهيان سو ئي آهيان.